پسنی ءَ چنگچی چلائینوکیں ورناہ کشگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ آئی ءِ پجار طلحہ سفر ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش پسنی ءِ دمگ جڈی ہور ءَ چہ دزگپتگ۔ ہسپتال بنشون ءِ ردا آئی ءِ گردن ءَ ٹپے، انچو زانگ بیت کہ آ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ، جبریل گار ءُ بیگواہ صابر پرکانی ءِ کوائف آئی ءِ برات ءَ زہرشانی کیمپ ءَ اتکگ ءُ جم داتگاں۔ اے درگت ءَ نصراللہ بلوچ ءَ صابر احمد ءِ جبری گمشدگی ایر جتگ ءُ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ صابر احمد ءِ سرا بہتامیں وڑا منظر عام ءِ سرا آرگ بہ بیت۔ گوادر ءَ کوسٹل ہائی وے ءِ سرا چاپتگیں پولیس گاڑی برآمد بیتگ۔ ایس ایس پی گوادر ضیاء اللہ مندوخیل ءِ ردا ڈی I جی مکران رینج ڈاکٹر پرویز عمرانی ءِ سروکی ءَ آپریشن کنگ بیتگ۔ کلانچ ءِ کوہ ءِ سرا گاڑی پولیس ءَ وتی تحویل ءَ زرتگ۔ ڈی I جی مکران ءَ از خود گراؤنڈ ءِ سرا آپریشن ءَ بار زرتگ۔ پولیس ءِ موثر حکمت عملی ءَ چہ گاڑی واتر زیرگ بیتگ۔ پولیس آپریشن ءَ ہچ ہم تاوان نہ بیتگ۔ ایس ایس پی گوادر ءَ اے ہم گوشتگ کہ ملزمان دزگیری ءِ واستہ پٹ ءُ پول برجاہ ایں۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں شہراں ہور ءُ برفگاری ءِ پیشگوشی کتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ گیشتر دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ لوگ واجہ ءَ لوگ بانک کشتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ لوگ واجہ وتی لوگ بانک لٹ ءُ کٹ کتگ ءُ کشتگ۔ ویل ءَ پد ملزم دزگیر کنگ ءُ مقدمہ درج کنگ بیتگ۔ گیشیں پٹ ءُ پول برجاہ ایں۔ صدر پاکستان ہاکی فیڈریشن میر طارق حسین بگٹی ءَ گوشتگ کہ سروزیر بلوچستان لیب گوازی، وانگ ءُ زانگ ءَ ہوار عوامی گہبودی ءِ واستہ انقلابی گامگیج زیرگ ءَ اِنت۔ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءِ منتوار آں کہ آئی ءَ راجی گوازی ہاکی سک سپورٹ کتگ۔ گراس روٹ لیول ءَ چہ ہاکی ءِ ارزشت دیگ ءِ واستہ انٹر ڈسٹرکٹ، ڈویژنل ءُ صوبائی گوازی برجم دارگ بیتگ۔ بلوچستان ءَ ماہ پیسر جتگیں دفعہ 144 ءِ ردا جتگیں درائیں بندش ہلاس کنگ بیتگاں۔ محکمہ داخلہ بلوچستان ءَ تیوگیں صوبہ ءَ امن ءُ ایمنی ءِ جاورھالانی پیش نظر 30 دسمبر ءَ دفعہ 144 ءِ ردا رواں مچی، جلوس ءُ پنچ مردم ءَ چہ گیش یکجاہ مچ بیگ ءِ سرا بندش جتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شمالی ضلعاں موسم سارت بیت ءُ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -5 ءُ کلات ءَ -6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 10 ءُ جیونی ءَ 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ عوامی جمہوریہ چین ءِ پاکستان ءَ تعینات سفیر جیانگ ژیڈونگ ءَ مزن وزیر ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دوئیں ملکانی نیمگ ءَ اقتصادی ءُ سیکورٹی کمک ءِ درگت ءَ گپ تران بوتگ۔ مزن وزیر ءَ چینی سفیر ءَ چینی نوکیں سال ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ اے نوکیں سال پاکستان ءُ چین ءِ نیام ءَ دوستی ءِ رشتہ ءَ گیش مضبوط کنت، دوئیں ملکانی مہلوک ءِ واستہ وشحالی کاریت۔ سپریم کورٹ ءِ جسٹس مسرت ہلالی ءَ فوجی آمید گس ءَ شہریانی ٹرائل ءِ بابت ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ جست کتگ کہ 9 مئی ءُ 16 دسمبر ءِ شہریانی تہا چے فرق ہست اِنت؟ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین ءِ سروکی ءَ باسکی آئینی بینچ ءَ فوجی آمید گسانی سویلین ٹرائلز ءِ بابت ءَ انٹرا کورٹ اپیل گوشدارگ بیتگ۔ جسٹس مسرت ہلالی ءَ گوشتگ کہ آرمی پبلک ویل ءَ مردمانی چک شہید بیتگاں۔ پیسریگیں چیف جسٹس جواد خواجہ ءِ وکیل ءَ گوشتگ کہ 16 دسمبر مردم ناشرکاری ویل ءَ ہوار بیتگاں، آیانی ٹرائل ءِ واستہ ترمیم کنگ کپتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ پاک چین دوستی تیوگیں دنیا ءِ واستہ مثالے۔ عطا تارڑ ءَ چین ءِ نوکیں سال ءُ بہار ءِ میلہ ءِ مراگش ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ پاک چین دوستی مئے دلانی تہا نزیکے۔ سی پیک ءِ اولی مرحلہ سرجم بوگ ءِ سرا دومی مرحلہ ءِ نیمگا روگ ءَ، جبکہ گوادر ءَ اولی فلائٹ لینڈ بوتا، ہما کہ باز مزنیں سنگ میلے۔ لاہور ہائی کورٹ ءَ پیکا ترمیم ایکٹ ءِ ہلاپ درخواست سرا درائیں فریقین ءَ نوٹس شنگ کنگ بیتا، 3 ہفتگانی تہا پسہ لوٹ کنگ بیتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس فاروق حیدر ءَ پیکا ترمیم ایکٹ ءِ ہلاپ احوالکار جعفر بن یار ءِ درخواست گوش داشتگ۔ درخواست گوش دارگ ءِ نیام ءَ جسٹس فاروق حیدر ءَ ریمارکس داتا کہ پیسرا فریقین ءِ موقف کئیت گڑا فیصلہ کنیں۔ آمید گس ءَ 3 ہفتگانی تہا درائیں فریق ءَ نوٹس شنگ کتا، پسہ لوٹ کتا۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ پیکا ترمیم ءِ ہلاپ میڈیا ءِ تحفظات ءِ توثیق کنان ءَ گوشتگ کہ صدر آصف علی زرداری ءَ قانون سازی ءِ درگت ءَ وتی وعدہ ءِ پاسداری نہ کتگ۔ جہلم ءَ احوالکار ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے بل ءِ منظور کنگ ءَ چہ ساری ءَ احوالکار ءَ گوں شور ءُ صلاح بوگ لوٹتگ۔ لاہور ءَ چہ کراچی ءَ روکیں شالیمار ایکسپریس شاہدرہ ءِ نزیک ءَ ویل ءِ آماچ بیتا۔ ریلوے بنشون ءِ ردا شاہدرہ ریلوے اسٹیشن نزیک ءَ شالیمار ایکسپریس ءِ سئے بوگی پٹری ءَ چہ ایر کپتگاں۔ ریل ءِ یک بوگی پل ءَ چہ جھل ایر اتکگ۔ بنشون ءِ ردا ویل ءِ سبب ءَ اپ اینڈ ڈاؤن ٹریک بند بیتگ۔ لاہور ءَ چہ فیصل آباد روکیں ریلانی شیڈیول اثرمند انت۔ مزن وزیر شہباز شریف ءَ برآمدات ءِ گیشی ءُ معیشت ءِ گہتری ءِ واستہ ٹیکنالوجی کارمرز کنگ ءِ سرا زور داتگ۔ پاکستان بزنس کونسل ءِ ڈل ءَ چہ گند ءُ نند ءَ شہباز شریف ءَ گوشتگ، کراچی کسٹمز ءِ وڑا درستیں پڑا زوت وت کار نظام جوڑ کنیں، دانکہ پلگاری صدقی جوڑ کنگ بہ بیت۔ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ءِ متنازعہ پیکا ترمیمی قانون ءِ ہلاپ مروچی یوم سیاہ برجم دارگ ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا تیوگیں ملک ءَ پریس کلب ءَ سیاہیں بیرک چنڈینگ بیت۔ احوالکار برادری زہرشانی روانک کشاں۔ احوالکار سرکاری ءُ در سرکاری مراگش ءِ کوریج ءَ سیاہیں پٹی بنداں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی ہم مثبت رجحان گندگ بوگ ءَ، 100 انڈیکس ءَ یک برے پدا 1,14,000 ءِ حد ءَ سر بیتا۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ارزان بیتا۔ بیپاری ہفتگ گڈسرا اسٹاک مارکیٹ ءَ بیپار مثبت بندات بیتا۔ بیپاری بندات ءَ 100 انڈیکس ءَ 784 پوائنٹ ءِ گیشی، آئی ءَ پد 100 انڈیکس ءَ 1,14,000 حد ءَ ٹریڈ کنگ ءَ۔